محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. عن جابر بن عبد الله الأنصاري عن فاطمة الزهراء عليه السلام بنت رسول الله قال سمعت فاطمة أنها قالت دخل علي رسول الله وعلي فقال السلام عليك يا فاطمة فقلت عليك السلام. قال إني أجد في بدني ضعفا فقلت له أعوذ بالله يا فتاه من الذنوب. فقال يا فاطمة ائتيني من كسوة اليمان فغطيني به فأتيته من كسوة اليمان فغطيته به وسرت أنظر إليه وإذا وجهه يتلألأ كأنه البدر في ليلة تمامه اللهم صل على محمد وآل محمد. وما كانت النساء وإلا بولدي الحسن عليه السلام قد أحمل وقال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا قرة عين وسمرة فؤادي. فقال يا الله إني شمس ذاكرة رائحة طيبة كأنها رائحة جد رسول الله. فقلت نعم إن جدك تحت الكساء. فأقبل الحسن نحو الكساء فقال السلام عليك يا جداه يا رسول الله أتعذر لندخل معك تحت الكساء. قال عليك السلام يا ولدي ويا صاحبه. أذنت لك فدخل معه تحت الكساء. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. فقال يا فاطمة ائتيني من كسوة اليمان فغطيني به فآتيته من كسوة اليمان فغطيته به وسرت أنظر إليه وإذا وجهه يتلألأ كأنه البدر في ليلة تمامه اللهم صل على وما محمد كانت النساء وإلا بولدي الحسن عليه السلام قد أحمل وقال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا قرة عين وسمرة فؤادي. فقال يا الله إني شمس ذاكرة رائحة طيبة كأنها رائحة جد رسول الله. فقلت نعم إن جدك تحت الكساء. فأقبل الحسن نحو الكساء فقال السلام عليك يا جداه يا رسول الله أتعذر لندخل معك تحت الكساء. قال عليك السلام يا ولدي ويا صاحبه. أذنت لك فدخل معه تحت الكساء. اللهم صل على محمد وما وآل كانت محمد. النساء وإلا بولدي الحسين عليه السلام قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا ولدي ويا قرة عين وسمرة فؤادي. فقال يا الله إني شمس ذاكرة رائحة طيبة كأنها رائحة جد رسول الله. فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء. أذن الحسين عليه السلام نحو الكساء فقال السلام عليك يا جداه والسلام عليك يا من ابتلاه الله
فأتأذن لي أن أدخل معكم تحت الكساء فقال عليك السلام يا نديم يا شافع أمتي أذنت لك فدخل معه تحت الكساء اللهم صل على محمد وآل محمد. فقال إن ذلك والحسن بن أبي طالب عليه السلام فقال السلام عليك يا بنت رسول الله فقلت عليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة إني شمس ناكرة رائحة طيبة كأنها رائحة أخي رسول الله فقلت نعم ها هو مع ولديك تحت الكساء فأقبل علي نحو الكساء فقال السلام عليك يا رسول الله أتأذن لنكون معكم تحت الكساء قال له عليك السلام يا أخي بمسي وخليفة وصاحب لواء أذنت لك فدخل علي تحت الكساء اللهم صل على محمد وآل ثم أتينا نحو الكساء وقلت والسلام عليك يا فتاه يا رسول الله أتأذن لنكون معكم تحت الكساء قال ولدي السلام يا بنتي ويا مدتي أذنت لك فدخلت تحت الكساء اللهم صل على محمد وآل فلما تولى جميعا تحت الكساء قضى برسول الله بطرفي الكساء وأومع بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي ورحمتي لحمهم لحمي ودمهم دمي يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم أنا حرب لمن حاربهم وسلم لمن صادرهم وعدو لمن أذاهم ومحب لمن أحبهم إنهم مني وأنا منهم واجعل سلاماتك وبركاتك ورحمتك وغفرانا ورضوانك علي وعليه وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا اللهم صل على محمد नाम सैयदा फरमाती जैसे रसूल खुदा की दुआ खत्म हुई फिर खुदा बुलंद को बट करने फरमाया फरिश्तों ए आसमान के रहने वालों मैंने ये मजबूत आसमान फैली हुई जमीन रोशन चांद चमकीला सूरज घंटे सैयारे धड़कता समंदर तैरती कश्ती ये सारी चीजें पांच अफराद के खातिर और इन्हीं की मोहब्बत में पैदा की हैं जो चादर ओढ़े हुए हैं। इस पर जिब्रील अमीन अलैहिस्सलाम ने पूछा परवरदिगार ये चादर ओढ़ने वाली हस्तियां हैं कौन? खुदावंद आलम ने फरमाया कि नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के अहले बैत और रिसालत का कबीना है। ये फातिमा अलैहिस्सलाम है, इनके वालिद बुजुर्गवार, इनके शौहर और इनके ज़ौजों ने निरंतर सलावत। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि قال جبريل يا رب يا تأذن لرحمك إلى الأرض يكون معهم صادقا فقال الله لقد أذنت لك فأخذنا منه جبريل فقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرأك السلام ويحفظك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت السماء بنية ولا تحية ولا قمر منيرا ولا شمس مضية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا لأجلكم ومحبتكم وقد عجل لنا العلماء فأنت أعلم يا رسول الله. فقال رسول الله عليك السلام يا آمين وهي الله إنه قد أذنت لك فدخل
المعان تحت النساء فقال لأبي الله أدعو إليكم يقول إنما يريد الله ليظهر عنكم النساء أهل البيت يطهركم تطهيرا اللهم صل على محمد وآل नाम सैयदा फरमाती जैसे जिब्रील अमीन अलैहिस्सलाम कुरान पाक की आयत लेकर नाज़िल हुए तब अली अलैहिस्सलाम ने बाबा जान से अर्ज़ किया या रसूल अल्लाह मुझे बताइए कि चादर के अंदर हमारा न जाना खुदा के नज़दीक क्या फजीलत रखता है। इस पर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इस ज़ात की कसम जिसने मुझे हक के साथ नबी बनाया और लोगों की नजात के खातिर मुझे रिसालत के लिए मुंतखब किया। अहले ज़मीन की जिस महफिल में हमारे शिया दोस्त और इकट्ठे होंगे और हमारी हदीस बयान करेंगे इन पर खुदा की रहमत नाज़िल होगी फरिश्ते इनको हल्के में ले लेंगे जब तक वो लोग महफिल से रुखसत नहीं हो जाएंगे इनके लिए इस्तग़फ़ार करते रहेंगे। इस पर अली अलैहिस्सलाम ने कहा खुदा की कसम हम इस वक्त कामयाब होंगे और रब्बे काबा की कसम हमारे शिया भी कामयाब होंगे। اللهم صل على محمد وآل قال رسول الله صلى الله عليه وآله يا أيها الذي بعثني بالحق واصطفاني برسالة ما ذكر قبل هذا بكافر من وهب أهل الأرض وفيه جمع من شيعة المحبين رسول खुदा फरमाते हैं कि जमीन की जिस महफिल में हमारे शिया और तारे इकट्ठे होंगे और हमारी हदीस बयान करेंगे इसमें जो कोई दुखी होगा खुदा इसका दुख दूर कर देगा इलाही आमीन। जो गमज़दा होगा खुदा इसके गम को छुटकारा देगा इलाही आमीन। जो हाजतमंद होगा खुदा इसकी हाजत पूरी कर देगा। तो हज़रत अली अलैहिस्सलाम ने फरमाया खुदा हमने इस पर कामयाबी हासिल कर पाई और रब्बे काबा की कसम इसी तरह हमारे शिया भी कामयाब हुए और दुनिया और आखिरत में खुश नसीब ठहरे। اللهم صل على محمد وآل اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك الحجة بن حسن صلوات عليه وعلى آبائه وعلى الصحابة في كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإن حتى تسكنه وارزقك وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين اللهم صل على محمد وعلى آله